ادي مانڌاڻي، خبر پئجي وئي ته اهو حاجي لڪڻ ڪيئن ذليل ٿيو آهي. ها، ٻڌاء ٻڌائجانء به ڪيئن ذليل ٿيو؟ اهو نڀاڳو ويو هوا جي تاڻ ۾، اها پئي واچوڙي کي خبر. پوء ته گهر مان ذليل ڪري ڪڍيو اٿنس. سٺو ٿيو نڀاڳي کي بڇڙو ڪيائون. ڪک پن تي عاشق آهيو موهه. ڳوٺ جي گهٽيء ۾ ڇل نه ڪا مائي ڏسي. موئي جي گگ ٿي ڳڙي، سانڊري منهن. ڪهڙا ٿيون ويهي هڪ ٻئي جي ڪنن ۾ سرٻاٽ ڪيو. هن گهر ۾ ته ڳالهائڻ به گناهه ٿو سمجهيو وڃي. اڙي اها ڪهڙي قسم جي ڳالهه آهي جو اسان کي ڏسي توهان ٻنهي ڀينرن جا وات سبجي ويا آهن. ٽيپ سوليشن لڳي وئي اٿو وات تي. ڀلا زائفاڻيون ڳالهيون به ڪي مردن کي ٻڌائبيون آهن ڇا؟ ادا نورل، هي به ابتي سبتي جون ڀيڻون اٿئي. عزت سان سچي ڪونه ڪندئي هي. ادا هنن کي مهيني کان وٺي مار ئي نه ملي آ. بت تي خارس پئي ٿي ٿين. ڏنڊو وهايون ٿا، ڪو مسئلو ٿورئي آ. ادا رڳو هي نه، ابتو سبتو واڙي ٻئي مٿي تي چڙهي ويا آهن. ٻني ٻاري تي ڪم ڪيون اسان ٻئي ڀائر ۽ سال ۾ ان لهي ته هو اسان کان حصو به وٺي وڃن، وري لهن ڦٽيون ته انهي مان به اسان کان حصو لهن. ادا هاڻي ڏينداسون نه آڱوٺو. ادا اها ته ڳالهه ٿي اتي، پر ٻئي چنڊا سڄو ڏينهن واندا وتن ٿا گهٽين ۾ ڪتن کي ڀتر هڻندا. هائو. پر ڪڏهن اهو حياء ٿين ته واندا هون گهرئون ماني کڻي ڪو ٻنيء تي وڃي پهچايائون نه ڪو، پر ان به انهن نڀاڳن جي ڪري ئي ته چوري ٿيو. هو ته ان چوري ٿيو نه، انهي جي ڪري واچوڙي فقير کي ان ڳولا جي پويان لاتو اٿئون. هاڻ اها پاڻ ئي خبر پئجي ويندي ته اسان وارن سالن نڀاڳن کان ان چوري ٿيو آ يا پاڻ کپايو اٿن. هائين جي خبر پئي ته انهن اسان جو ان کپايو آ ته پوء. انهن ٻنهن جون ته ٽنگون ڀڃنداسين. پر هن ٻنهي کي به لولو لنگڙو ڪري کٽ تي ويهارينداسون ته جيئن ماني به پني اسان کان کائن. اسان جون ڄنگهون ڇو ڀڃندؤ؟ ڪهڙا اسان جا ڀائر اسان جي گهران ان کڻي ويا هئا؟ اهو به ته ٻني تان کڻي ويا هئا نه اوهان کان. ها ها جيڪڏهن نٿا ڪو چئون ته پوء بيگناهه ماريندؤ. بيگناهه؟ وري اڳيان جواب ٿي ڏي. بيهه ترس ڏنڊو کڻي اچان. بس پڄندؤ به ته اهو ئي نه. ادا ڳالهه ڳاٽي کان چڙهندي ٿي وڃي. اٿ وارو ڪر وجهه ڪو ڏنڊي ۾ هٿ. ادي هاڻي ڀڄ ڀڄ ڇڏ چوڪيء کي ڀڄ. ادا کڻ نه تون ڪنڊو کڻ نه دا. ڀڄي ويون هڪ ٻئي مٿان چڙهي. ٻيو نه ته. هل ڀلا ان کان پهرين جو ان جي مالڪي ٿئي ته پاڻ ڇو نه کڻي هلون. جلدي ڪر. اڙي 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 نڀاڳا اهو ڇا ٿو ڪرين. ڳورو آ ان. لڳي ٿو ڪنڪ اٿس. آ آ هن کي هٿ وجهراء. وٽ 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 وٽ. اي اڙي ڇورا اڙي ڇورا اهو هيڏي هوڏي روڊ تي اوتي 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 اڙي اڙي ٽالي ٿي وڃي جلدي ڪر. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.